ڪتي ۽ ڪيلي. هي پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿي جو پير هڪ ڪيلي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت آهن. ڪيلي هڪ تمام ننڍڙي کٽڙي ۾ هجڻ ڪري بچي وئي. ڪيلي هاٿي جو رڙ ڦاڙي چيو، مئا ماڻيا، هيڏو سارو سون آهي، ڏسي نه ٿو هلين، جيڪي مري پري پيو ها ته منهنجي پيار مچ کي ڪير سنڀالي ها؟ هاٿي ڪاوڙجي چيو، آئي ته تر جيتري ۽ هلي آئي مون کي سکڻ. هيء چئي هاٿي پنهنجي سونڍ سان ڪيلي کي هڪ ڦوڪ ڏني، جو ڪيلي ويچاري هوا ۾ اڙامندي هاٿي جي ڪن ۾ پئجي وڃي. ڪيلي هاٿي جي ڪن ۾ چڪ پٽو. هيڏو سارو هاٿي درد وچان ٽپڙڻ لڳو، هيٿرو ليٽ پائڻ لڳو. ڪيلي هاٿي جي ڪن ۾ ٻاهر نڪري آئي. هاٿي چي ڌمڪي ڏني چئي، ڏتوئي تماشو، مون تر جيتريء تو جهڙي پروت کي ڪيئن لٽائي ڇڏيو. خبردار، اتي سنڀالي هلجين، هي دفعي تنهنجي ڇڏي ٿي ڏيان. وڏا ڳالهه ڪندا آهن ته ان ڏينهن کان پوء هاٿي جو ڪيلي کان ايترو ته ڊپ ٿيندو آهي، متان سڄي رات پنهنجا ڪن ونجهڙين وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي. کيس ڊپ لڳندو آهي، متان وري نه ڪيلي ڪن ۾ پئجي وڃي. ٻارو، ڪنهن کي به وڏائي نه ڪرڻ کپي. ڌنيواد.